القصة ينقلها أحد خطباء إيران في طهران. هذا الخطيب يقول في أحد مجالسي بطهران، يقول وأنا أريد أصعد أرتقي المنبر أقرأ، يقول وإذا بشاب يحاكيني يقول لي شيخنا أنا أريد أسولف وياك موضوع، فدوى أروح لك شيخنا كنت تسمعني. قلت له، يقول الشاب عمره تقريبا 30 سنة، قلت له والله مولانا ما عندي وقت، إذا عندك فد أمر اكتب لي رسالة حتى لو رؤوس أقلام وجيبها لي باكر أنا أقراها وأنا إن شاء الله أتواصل وياك. يقول اليوم الثاني في المجلس، يقول إجا هذا الشاب جاب لي ورقة، قال لي شيخنا هذه القصة مالتي اطلع عليها. يقول أنا خلصت المجلس رجعت للبيت، يقول قعدت فتحت الرسالة قرأت محتوى قصة هذا الشاب، يقول تأثرت، قصة مؤثرة جدا، قلت أنا هذا باكر كون أشوفه. يقول هو هم كاتب رقم تليفونه، يقول اتصلت به اتفقنا على موعد انه نقعد ونسولف انا وياه. يقول اتفقنا، يقول اجاني صعدنا بالسيارة ورحنا. فهذا الشاب اول ما شافني قال لي شيخنا باوع لي شو تشوفني انا شنو؟ قلت له شو اشوفك انا؟ هو مو اعلم الغيب، انا اشوفك شاب مهذب لطيف عليك سيماء الإيمان والخدمة. يقول هو بكى الشاب، خلي بالك يمي فدوى اروح لك. يقول هو بكى الشاب، قال لي شيخنا خلنا نقص لك قصتي. يقول أول ما بدأ الحديث معي، هذا الشاب يقول لطم وجهه، صرخ يا زهراء. هذا الشاب يقول أنا تفاجئت، رأسا شكله تغير، لطم وجهه وصرخ يا زهراء. قال لي شيخنا شو اسولف لك أنا؟ هذا الشاب قال له أنا شيخنا اختصر لك سالفتي، أنا أقل ذنب أسوي إنه يوميا أقتل أمي وأبوي. ها؟ قال أقل ذنب أسوي إنه يوميا أقتل أمي وأبوي، أضربهم أهينهم قدام الناس. يقول انسرد بقصته ظل يسولف لي. قال له أنا شاب عاطل عن العمل، لا أخلاق لا تربية لا غيره، عاقل والدي. يقول عندي أصدقائي يجلس سامع منحرفين مثله. يقول عندنا مأجرين شقة نعمل بها جميع المعاصي. شنو يجي بذهنك شيخنا؟ قال له نعمل بها جميع المعاصي، من شرب خمر، من زنا، من غيره. قال له شيخنا ذاك اليوم صادف محرم، مستمرين احنا على سجيتنا بالمعاصي. يقول له ليلة العاشر من محرم، قال له اجيت اني ادق التليفون على اصدقائي ما حد يشيل التليفون، قلت خلنا اروح للشقة. يقول اجيت للشقة ما لقيت احد، لان الوادم يقول ملتهية لابسة سواد وغيره، ما اعرف على شنو. يقول لي انا عندي فكرة واصدقائي عنده فكرة انه قضية الامام الحسين قبيلتين عربيتين تقاتلا فيما بعضهم، احنا كنا غرب ناس فرس، هيك عنده قضية الامام الحسين كان. فيقول ما لقيت اصدقائي، يقول شغل سيارتي رحت افتر بالشوارع. يقول وانا امشي صادفت بنية شابة وقورة جاي تمشي، يقول طبقت عليها السيارة، قلت لها أنا بخدمتك وأنا وصلت أنت رايحة وين مثلا؟ قلت له شكرا أخوي أنا رايح للحسينية. هو أصلا مو يم القضية. يقول أنا رأسا الشيطان لعب راسي، قلت له تفضل أنا وصلت للحسينية. يقول صعدت، بس صعدت فريتها وين؟ للشقة. يقول البنية خافت ترجف، ظلت تصرخ. يقول وصلنا لباب الشقة، يقول نزلتها قوة، يقول صارت يعني شلون فد مدافع بيناتنا. قالت لي انت شنو من بشر؟ ليلة عاشر من محرم، ليلة ينقتل الحسين، تعرف شنو ينقتل الحسين؟ قال انا مالي غرض، قبيلتين تعاركوا بيناتهم عربيتين، احنا شلنا غرض؟ قالت له الحسين ابن علي ابن فاطمة ينقتل الليلة، انت وين عايش؟ قال لا مالي غرض. قالت له زين ارد اسئلك بالله ورسوله، انت ما عندك غيره؟ قال لا ما عندي غيره. قالت له زين لحظة واحدة لمرة واحدة، أنا بنت الزهراء، أنا أمي فاطمة، أنا علوية، استحي لمرة واحدة من فاطمة الزهراء وابتعد عني. قال لا شنو فاطمة الزهراء، أنا شنو الغرض بالزهراء، أنا لقيتك بالشارع. قالت له لمرة واحدة خلي أملك بالزهراء سلام الله تعالى عليه، هي اللي تاخذ بإيدك وهي اللي تنتشلك من واقعك هذا. قال لا ما. قالت له زين أنتم يقولون يجل السامع اللي منحرفين عندهم غيرة، أنت ما عندك غيرة من المنحرفين؟ قال لا طبعا عندي غيرة. قالت له زين بس اليوم، بس هاي اللحظة أريد منك غيرة، زين ولمولاتي فاطمة الزهراء موقف، يقول راح أسوي هذا الموقف لمولاتي الزهراء، خلنا نشوف تاخذ بيدك لو لا. هنا تحسس من حكايتها، قالت له أنت عندك غيرة لو لا قضية المنحرفين. ضاج هو، قال له يلا امشينا خلينا نشوف الزهراء مالتك توقف لي لو لا، راح اسويها لله هاي، يلا صعدي. يقول يسولف بعد للشيخ، يقول صعدتها بالسيارة وديتها للحسينية، نزلت البنية ظلت تبكي، حاجتها من ورا الجامة، قالت له خويا جزاك الله خير ما مسيت عفتي، اريد من امي الزهراء تاخذ بيدك، بس هاي اقول لك في مال. راحت. اي خلنا نسمع دموعك، خلنا نسمع دموعك، عندنا ذنوب مولاتي فاطمة، عندنا ذنوب ام الحسن، ما عندنا چارة غيركم. رجع هذا الشاب، رجع متأذي من نفسه، شنو صار، شنو ليش الناس تكرهني، ليش أنا ما أعرف شنو عاشوراء، ليش الناس ملتهية بالحسينيات، ملتهية بالطبخ باللطم. رجع وين؟ رجع البيت أهله، لبيتهم. رجع طاب لقى ما حد بالبيت، أمه وأبوه وأخوته وأخواته رايحين للحسينيات، أكو حسينية بصفهم، أكو موكب بصفهم. قال هسه الوادم ملتهية تلطم وتبكي، أنا شماني، أنا شماني. قعد ذم ملابسه، شغل التلفزيون. ايش طلع بالتلفزيون؟ طلع التلفزيون شاشة مقسومة نصين، نقل مباشر، نصف ينقل ضريح مولانا أبي عبد الله الحسين، شلون الإنارة حمراء وشلون الوادم لابسة أحمر وأسود وتلطم وأبيض. النصف الثاني البث على بين الحرمين. هذا يباوع مذهول، يباوع اكو مظاهر ومناظر تشابيه، وقعت عيونه على التشابيه مال الشمر واعوانه لعنة الله عليهم، شلون لابسين احمر وضخمين يجرون بالاطفال ويضربونهم بالسياط. ظل يبكي، قال هذول ايش سووا؟ تأذى هو، راجع ذكرياته، قال هاي اذا انا اباوع تأذيت، شلون مولاتي فاطمه من تشوفهم؟ ظل يبكي، قعد على القاع معصور قلبه وما حد يمه بالبيت، ذب همومه، ظل يصرخ لوحده ويبكي ساعات، يصرخ يبكي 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 الى ان نصف الليل بعد ليلة عاشر انفتح الباب واذا بامه وابوه واخوته. اول ما طبت امه وقعت انظارها عليه، هو الولد اسمه رضا، وقعت انظارها عليه، انظارها وقعت على رضا. قالت له يما رضا وين كنت؟ ما شايفته هي، بس نظراتها وحكيها باستغراب، شافت عيونه حمراء. قالت له يما رضا وين كنت انت؟ قال لها ليش؟ قالت له يما شم بيك ريحة الحسين. قالت له يمه رضا. قالت له يمه رضا اشم بيك ريحة الزهراء، يمه وين كنت انت شو مسوي هنا؟ نهار رضا وقع على اقدام امه وابوه يقبل بيهم ويصرخ انا مقصر وياكم، انا مصخم، انا ملطم. قال لهم اريدكم تدعوا لي يمه ابوي ادعوا لي، انا بعد مو رضا الاولي، انا توني فتحت عيوني. بكوا العائلة كلها بكت. الصبح يقولون قعد من غبشه. قعد من غبشه، دور له قميص اسود، ما عنده قميص اسود، هو لبس مال ابوه قميص اسود وعيونه حمر ما تريق. راح الموكب بصفهم، موكب معروف زين، هو سمعته سيئة، هو عنده ذنوب، عنده معاصي، بس هو توكل، قال أريد أنا أعتمد للحظة واحدة على مولاتي فاطمة. راح أبو الموكب سبحان الله أول ما شافه قال له تعال حبيبي رضا، تعال حبيبي رضا، تعال قض هذا زنجيل، خوش زنجيل هذا، وألطم اليوم الحسين يقتل. قال له الطم، ولك انت ما لاطم عمرك كله، ولك الطم. هذا خطيه هم بحرقة قلب يلطم ويصيح حسين حسين يا فاطمة باوعي لي، اريد منك الصلح مولاتي، اعتمدت عليك مرة واحدة مولاتي. يلطم من كل حيله. هنا شوفوا التفاتة مولاتي فاطمة، يقول بس خلص مراسيم العزاء ظهر المقتل غيره، اجا ابو الموكب. شوف الطاف مولاتي فاطمة لمرة واحدة، قال له تعال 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 رضا حبيبي تعال، باوع له هيك، باوع لشكله، قال له حبيبي رضا تروح الكربلاء؟ هو بطارة لا جواز عنده ولا غيره، هو وينه وين كربلاء؟ قال له حبيبي رضا تروح الكربلاء؟ هذا هو جاي يسولف للشيخ، يقول له انا من سمعت كربلاء ما اعرف شنو صار بي. قال له انا اروح الكربلاء؟ يعني انا اوصل للحسين؟ قال له ايه ليش ما تروح انا اخذك؟ قال له ما عندي لا جواز لا فلوس، بس وانا ما استاهل اوصل الكربلاء. قال له الجواز انا اطلع لك، والكروه والفيزا علي، وتمشي وياي. يقول له شيخنا، يقول له شيخنا تصدق، هو يسولف للخطيب، يقول له شيخنا يصدق قبل 20 صفر انا بين الحرمين، بين الحرمين انا ازور زيارة 40. شيخنا تصدق انت؟ قال له احنا بين الحرمين. ابو الموكب قال له ها رضا نروح ندخل للضريح؟ قال له لا اريد اطب بوحدي. خلى الوادم تروح طب على ضريح الامام الحسين، شاف الضريح، شاف الذهب، شاف الإنارة الحمراء أيام الأربعينية، صرخ صرخة حسين بس مو مثلي ومثلك، صرخ حسين أبا عبد الله ايش تردون تسوون بقلبي؟ أنت ومولاتي فاطمة مرة اعتمدت وانتكلت على مولاتي فاطمة، صلحتني وخليتني ألطم وخليتني أعرف الله، النوم جبتني يمك ما صار أيام وخليتني أزور زيارة 40 أبو علي. مولاتي فاطمة شنو سويت بي؟ ترديني أموت؟ شنو هالرحمة، شنو هالعطف، شنو هالرافة مولاتي؟ يقول زرت وكملت وغيره. من رجعنا يقول له أنا اختلفت فوق حدر، تغيرت. قال له أيام مرت شهر شهرين، أبو الموكب هو حمله دار، يقول خابرني قال لي تعال رضا تعال عندي شغله وياك. اجيت قال لي رضا حضر نفسك بهذا الاسبوع نروح عمره المكة وللبقيع، انت مو تريد تزور الزهراء، انت مو تقول عندي علاقة بيها. قلت له انا اروح. اروح المكة والبقيع، ازور المدينة والبقيع، ازور قبر الزهراء. انا قال له ايه انت ليش؟ قال له واحد من الخدمة مالتي مال الحملة مريض وتطول قضيته، فانا شفتك انت تخدمني وياي. يقول رحت، شوف الطاف مولاتي فاطمة، يقول رحت، اول ما رحت للبقيع، قال سيدتي مولاتي اشم عطر قبرك حتى لو ما اندله. مولاتي شنو سويت بي؟ مرة واحدة اعتمدت عليك مولاتي، مولاتي فاطمة انا مقصر، مولاتي فاطمة انا عاصي، شنو الرأفة مولاتي؟ يقول له اعتمرنا وغيره وغيره ورجعنا. قال له قبل لا تنتهي السنة من واقعة ليلة العاشر، يقول طلع تعيينه، توظف، باوع توظف بركات مولاتي فاطمة. قال له شيخنا توظفت. مرت السنة الثانية، سنتين، يقول اجتني والدتي، طبعا سمعته صارت بالمنطقة لطيفة، خادم للحسين، ظل يسمونه خادم للحسين، زاير للحسين. اجت لامه قالت له يما رضا انت اختلفت والله وفقك والزهراء انطتك امرادك واهتديت والله رضى عليك وتوظفت، يما ما ازوجك؟ قال لها يما كيفك زوجيني ما عندي مشكله. قالت له انا راح ادور لك. هنا الطامه الكبرى، هنا يا زهراء. يقول له ايام اجتني والدتي قالت لي يما رضا حضر روحك نروح نخطب، لقيت لك بنيه شابه عفيفه من عائله طيبه، امشي وياي. يقول رحنا انا ووالدي وذوي، رحنا وين؟ لبيت العروس. يقول قعدنا، يقول اول ما قعدنا صار الحديث وغيره. ابو العروس قال لي بابا رضا تعال مرخصتك. يقول اخذني طببني باحد غرف البيت. قال لي اقعد. قال لي بابا رضا باوع شوف الطاف اهل البيت سلام الله تعالى عليهم. قال له بابا رضا انا اعرف ماضيك، انا سالت عليك قبل لا تجون، من اجيتوا انا سالت عليك، اعرفك شنو كنت، شنو شغلك، شو تسوي، شنو من بشر، واعرف انت متغير صار لك سنتين، بس انا هذا كله ما يهمني الماضي، يهمني انت الان خادم للحسين. قال له بابا رضا بنتي الوحيده عزيزه عندي، مربيها بدموع عيوني، ثمرة فؤادي، راح انطيك اياها بس تحافظ عليها وتبقى خادم للحسين، ما لي غرض بالماضي، تبقى خادم للحسين. يقول شبقني وظل يبكي. شوف الطاف اهل البيت. قلت له عم ادعي لي انه ابقى خادم للحسين. يقول رجعنا قعدنا. يقول ابو العروس صح للبنيه العروس، قالها تعاي بابا جيبي العصير او الشربت. من اجت البنيه اول ما حطت العصير الوالدي وغيره، يقول من وصلت لي حطت العصير باوعت بوجهي، يقول طاحت الصينيه من ايده وصرخت يا زهراء. يقول ظلت ترجف البنيه وتبكي. يقول ركضت صوب غرفته، على ما وصلت الغرفة طاحت الغمة عليها هاي البنية. يقول ركض ابويا وامي واهل البنية شالوها دخلوها بغرفتها. يقول صار صريخ بداخل الغرفة، كلها تصيح يا زهراء يا زهراء. يقول انا استحي لا اقدر ادخل. زين البنية شنو صار بيها؟ يقول صحت عليها يمه يمه، صحت على امي. يقول اجتني امي وتبكي. يقول قلت لها شنو القضية شنو صار؟ قالت لي شنو صار؟ هاي البنية تعرف شنو جاي تقول؟ يقول تقول لي خالة البارحة بعالم الرؤية، بعالم الرؤية اجتني فاطمة الزهراء سلام الله تعالى عليها. انت عرفتها يا بنية؟ عرفتها؟ تقول له هاي البنية تقول البارحة جتني فاطمة الزهراء بالمنام، جايبة بيدها صورة، قالت لي بنتي باكر راح يجي خادم لوليد الحسين، هذا كان عاصي ومؤذي أهله ومؤذي الوادي، ومذي روحه، بس هو صار خادم لوليد الحسين. يما لا ترديني، انا اللي اخطب له، انا صورته، انا اللي اخطب له. يعني انتم تفتهمون شنو وصلت المرحلة ان مولاتي فاطمة تخطب لهذا الشاب اللي خدم للحسين. يا زهراء يا زهراء مولاتي فاطمة محملين بالذنوب سيدتي.